سنڌ ۽ بلوچستان ۾ آيل ڪلائميٽ چينج واري تباهي ۾ دريائي لنگهن تي اڏاوتن ۽ ردي قسم جي آبپاشي نظام جو به وڏو ڪردار رهيو. ٻوڏ مونسون جي 5 ڏينهن تائين پوندڙ وسڪارن جو سڌو نتيجو هئي. سنڌ ۽ بلوچستان ۾ پيل برساتون معمول کان 75% وڌيڪ شديد هيون. ڪلائميٽ چينج سبب اهڙيون شديد برساتون آئنده به پئجي سگهن ٿيون. ورلڊ ويدر ايٽريبيوشن پاران جاري ڪيل رپورٽ ۾ وارننگ رپورٽ تيار ڪندڙن ۾ پاڪستان، ڀارت، آمريڪا، برطانيا ۽ نيوزيلينڊ جا سائنسدان شامل. سائنسدانن جو چوڻ آهي ته عالمي گرمي پد ۾ 1.2 سينٽي گريڊ جي اضافي سبب شديد برساتن جو سسٽم سنڌ ۽ بلوچستان جي مٿان ڪڙڪيو. عالمي گرمي پد وڌڻ سان وڌيڪ شديد برساتون پوڻ جو خدشو آهي. پاڪستان کي ماحولياتي بحرانن جو مقابلو ڪرڻ واري پنهنجي صلاحيت وڌائڻي پوندي، رپورٽ ۾ سائنسدانن جي سفارش. برسات ۽ ٻوڏ پاڪستان ۾ وڏي پئماني تي تباهي ڪئي آهي، دنيا کي مدد لاء اڳتي اچڻو پوندو، وزيراعظم شهباز شريف جو شنگهائي تعاون تنظيم جي سربراهي اجلاس کي خطاب. وزيراعظم چيو آهي ته پاڪستان ۾ ٻوڏ سبب هزارين ماڻهو اجل جو شڪار ٿيا آهن، فصل ۽ انفراسٽرڪچر به تباهه ٿي ويو، افغانستان کي نظرانداز ڪرڻ وڏي غلطي هئي، عالمي برادري افغانستان ۾ معاشي استحڪام لاء ڪم ڪري. 10 ستمبر ڪي شب ڪو ايڪ خطره پيدا هوا ٿا ڪي يي جو دادو ڪا 500 ڪي وي ڪا گرڊ اسٽيشن هي اس پر پاني ڪا ايڪ ريلا آ رها ٿا هم ني 3 قسم ڪي بند پھر 2 دن ڪي اندر بلڪه ڊيڍ دن ڪي اندر ڪريئيٽ ڪيئي الله تعالي ڪا بهت شڪر گذار هون ڪي الله سائين ني ڪرم ڪيا تو يهان چونڪه سيلاب متاثرين ڪي بڙي تعداد هي تو ان شاء الله آني والي ايڪ يا دو دن مين هم اضافي بجلي جو هي ان سيلاب زده علاقون ڪو the رهي هين تاڪه يهان لوڊ شيڊنگ ڪا دورانيه ڪم هو. سکر اليڪٽرڪ پاور ڪمپني ڪي وو علاقي جو اس وقت پاني مين ڊوبي هين اور جهان بجلي مڪمل طور پر بند هي پاني هوني ڪي باوجود اگر تو انساني ڪوشش سي بجلي بحال هو سڪتي هي تو ان شاء الله اگلي ايڪ دو دن مين هم اسي ڪر دين گي. ديکهي ڪوتاهي تو هي ليڪن اس ڪا تعين هم تب ڪرين گي جب ڪي اين شاهه سي پاني اتر جائي گا جو خيرپور ناٿن شاهه سي هماري ڀائي اور بهنين اپني گهرون مين چلي جائين گي هم دوباره دادو آئين گي اور آپ ڪي ساٿ بيٺ ڪر يه فيصله ڪرين گي ڪي ذمه داري ڪس ڪي هي ذمه داري تمام حڪومتون ڪي هي. ڪي اين شاهه شهر کي ٻوڙڻ واري معاملي ۾ ڪوتاهي ته ٿي آهي، شهر مان پاڻي لهڻ کانپوء ذميوارن جو پتو لڳائينداسين. وفاقي وزير خرم دستگير جي دادو ۾ پريس ڪانفرنس، توانائي واري وزير چيو ته 10 سيپٽمبر تي دادو جي 500 ڪي وي واري گرڊ اسٽيشن ٻڏڻ واري هئي، فوج ۽ انتظاميا جي مدد سان ٽي بند ٺاهي گرڊ اسٽيشن بچائي وئي، گرڊ اسٽيشن ٻڏي وڃي ها ته سنڌ ۽ بلوچستان جي ڪيترن ئي ضلعن جي بجلي بند ٿي وڃي ها. دادو ضلعي جي ٻوڏ متاثر علائقن کي ٻن ڏينهن اندر واڌو بجلي ڏينداسين. سيپڪو کي ٻڏي ويل علائقن جي به بجلي بحال ڪرڻ جي لاء چيو آهي. پاڻي بيٺل هئڻ باوجود ڪوشش ڪنداسين ته ٻڏل علائقن جي بجلي بحال ڪيون. لوگون ڪي اس وقت جو تڪليف هي نا مين يه ڪهنا ڪي جي شڪايت ڪر رهي هين شڪايت نهين ڪر رهي ان ڪا حق هي حڪومت سي ڊيمانڊ ڪرنا ان ڪا حق هي اور انشاء الله تعالي جيسي مولانا صاحب ني ڪها ڪي ان ڪا صبر ڪا پيمانه لبريز هو گيا هي ليڪن حڪومت اپني صبر ڪا پيمانه اگر لبريز ڪري گي تو پھر سب ڪي لئي مشڪلات هونگي اس لئي وو صبر سي ڪوشش ڪرين سرو ڪرين لوگون تڪ پهچ رهي هين ڪابينا ڪي لوگ موجود هين هماري M P As M N As موجود هين ضرور آپ ديکتي هونگي آپ ڪي چينل هي دکا رهي هين ڪي لوگ تڪليف مين هين اور واقعي مين تو آپ سي ڪهتا هون دکائين اور چيزين دکاني ڪي بجائي لوگون ڪي تڪليف دکائين تاڪي لوگون ڪو احساس هو اس چيز ڪا اور تنقيد آپ ڪرين ضرور ڪرين ليڪن اس ڪي ساٿ ساٿ مين آپ ڪو هر جگه پي جب آپ ڪهتي نا ڪي جي چيف منسٽر ڪو لوگون ني بتايا ڪي جي همين ڪڇ نهين مل رها تو چيف منسٽر جا رهي هي نا ادهر جو ڀي پاڪستان مين ٽينٽس اويليبل ٿي وو سب آرڊر ڪيي هين اور ان ڪي ترسيل هو رهي هي اب همين روزانه 6-7 هزار سي زياده ٽينٽ نهين ملتي رڪوائرمينٽ اس وقت ڀي ايسي هي ڪي مجهي 15 لاک ٽينٽ چاهيي. سنڌ سرڪار ملڪ جا سمورا ٽينٽ خريد ڪرڻ جو آرڊر ڏئي چڪي آهي، سنڌ کي روز 6-7 هزار کان وڌيڪ خيما نٿا ملن. سنڌ کي اڃا به 15 لک خيمن جي ضرورت آهي. وڏي وزير مراد علي شاهه جون حيدرآباد ۾ ميڊيا سان ڳالهيون. وڏي وزير چيو ته سنڌ سرڪار ٻوڏ متاثرن جي لاء صبر ۽ سهپ سان ڪم ڪري رهي آهي. سرڪار جو صبر ۽ سهپ ختم ٿيا ته سڀني لاء مشڪلات پيدا ٿينديون. ميڊيا تنقيد ڀلي ڪري پر اهو به ٻڌائي ته وڏو وزير هر هنڌ پهچي رهيو آهي. وفاقي وزير مولانا اسعد محمود سان ٻڏل روڊ رستن جي بحالي بابت ڳالهايو آهي. وڏي وزير مراد علي شاهه طرفان ٽنڊو الهيار جي خيما بستي ۾ ٻوڏ متاثرن سان ملاقات، متاثرن وڏي وزير سان پنهنجا ڏک سور ونڊيا. السلام عليڪم ناظرين ٽائيم نيوز ۾ اوهان کي ڀليڪار چئون ٿا. آئون آهيان مهتاب علي نور. هيڊلائنس اوهان ڏٺيون، بليٽن سان گڏ حاضر ٿيون ٿا شارٽ بريڪ کان.